ئەسسالامۇئەلەيكۇم دوستلار، ياخشىمۇسىلەر؟ بۈگۈن بۇ ۋىدېئودا سىلەرگە ئۆزۈمنىڭ ئىش يېرىمدىكى، خىزمەت ئورنۇمدىكى باشلىقىمنىڭ ئىشخانىسىدىكى ما ھايۋانلارنىڭ باش ھەيكىلىنى كۆرسەتمەكچى. كۆرگىنىڭلاردەك، شۇ مېنىڭ باشلىقىم پاتروننىڭكى ئىشخانىسى بۇ. ئىشخانىسىدا مۇشۇ ئافرىقىدىكى ھايۋانلارنىڭ داڭلىق، ئاساسەن ئافرىقىدا كۆرگىلى بولىدىغان، ئەڭ جىق كۆرۈنىدىغان ئافرىقا ھايۋانلىرىنىڭ باش قاتۇرۇلۇپ قويغان مودېلى. شۇنداق ياخشى پېچەت كۆرۈنىدىكەن، مۇنداق يېقىندىن كۆرسە. ئاجايىپ ياخشى مودېل ياساپتۇ. مۈڭگۈزلىرى خۇددى راستتەكلا تۇرىدۇ. مۇشۇنى شۇ ئىشخانىسىدا كىرگەندە ھەممىسى مۇشۇ تۆت دانە ھايۋانى بار. ئۆيىدە 150تىن ئارتۇق مۇشۇنداق ھايۋىنى بارمىش. دادىسى ئوۋچى بولغاندىكى، ئوۋچى، ئۆزىمۇ مۇشۇنداق ئوۋغا چىقىپ تۇرىدۇ ھەر يىلدا بىر ئىككى قېتىم، ئۈچ قېتىم دېگەندەك. شۇڭلاشقا ئۆيىدىمۇ نۇرغۇن ھايۋانلارنىڭ باش قاتۇرۇلۇپ قويغان مۇشۇنداق مودېلى باركەن. كۆرگىنىڭلاردەك ماڭا مۇشۇ ھايۋانلارنىڭ ئىسمىنى يېزىپ قويدۇم، ئىنگلىزچە ئىسمىنى. ئەگەر ھايۋانغا قىزىقىدىغانلار بولسا، ئاشۇ ئىسمىگە قاراپ كىرىپ دېگەندەك قاراپ ئۆگىنىپ قالساڭلار بولىدۇ، ئۆگىنىپ ئالساڭلار بولىدۇ، قانداق ياشايدۇ دېگەندەك. مەن مەسەل ئۆزۈم ھايۋانلارغا قىزىقىمەن، شۇڭلاشقا مۇشۇلارنى بىر ۋىدېئو تارتىپ سىلەرگە بىر كۆرسىتەي دەپ ئويلىدىم. شۇڭا سىلەرمۇ مەن بىلەن بارابەر تەڭ مۇشۇنى كۆرۈپ باقسۇن دەپ مۇشۇ ۋىدېئونى چەكتىم. شۇنداق قىلىپ، بۇ ۋىدېئومۇ تۈگىدى. ھەممىڭلارگە 2022-يىلدا ۋە بۇنىڭدىن كېيىن تېنىڭلارغا سالامەتلىك، ئىشلىرىڭلارغا ئۇتۇقلۇق تىلەيمەن. كېيىنكى قېتىملىق ۋىدېئودا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار ئەمىسە. خەير خوش.